iga sareeya codka xataa i dhumay codkii ku hadlayay baa xataa wada ka baxay markaasaan hadli waay ilmaygi waa wada qarac meel ooya ooyin ooya ooyin wax waxaa jirta marka jirkaaga iyo damiirkaaga uu diidayaa jirta qarankaygii soomaaliyeed ina farmaajo qaranka ma uusan lahayne ciidanka ina farmaajo ma uusan lahayne annagoo soomaaliya ciidanku soomaali noo ahayen calankaasay soomaali u ahayeen maxaa isku daray amisom iyo ciidankii maxaa isku daray maxaa awoodda siiyey amisom maxaa awoodda siiyey qaada barnaamijka oo geeya xaafadii laga xukumay geeyey oo beejka falow dhaha lacag idinkuguma fadhido iskugu geeya ilaahay dartii u qaada barnaamijka waxaan intaa u xabeebsanaya oo mata aan cunana ma waayinin ilmaayguna nabad bay qaban laakiin gabadhaas yarta ah oo ninka iiseeg ugaandayska ah uu marna naaska inuu tuujiyaraba marna in barida uu tuujiyaraba qof walba soomaali ana mas-uul baa ka saaran waa wax nala weydiinayo ciidda iyo calankana annagaa iskale shaksiyaad farakutiris ah ama kow iyo laba layidhaahdo iska maleh calanka iyo ciidda 210 qofood intaasoo malyan ah oo dad ama mateli karaan oo shal aan idinkaga sheekeynayo oo anigu intaan hadli waayay shal cunuhu intuu ikala go-ay aan hadli waayay qaracan aan meel la seexday miyaad aragteen ummado xoola inta qalanaysa u allabaryaysa dalkooda in la dhaco markaad weydiisad wad maxaa ku allabarday aad tiraahday ilaahay baa naga wada maxaa ilaahay kaa wada markaad su-aashid waxaa lagu leeyay lacag waxaa keena dadka waxaa qaata maangaabka ah annagu saa social media ugu jirno wiilal iyo gabdho intaan ka tira la egnay saan social media ugu jirno mid kumi naga qaataa ma jirto 100 goor horena waa sheegay qaranimo beeca qofkii arkayo waa gadanaynaayo noo keena lacag waxaa qaata duuflaal baa qaata duuflaal baa lacag qarankiisa ku iibsada laakiin shayga maxay ay toonay dhiigga markuu kaaga miran yahay wadaniyadaadu ay kaaga milan tahay cid koor dhaqaajin karta wallaahi maysan jirin oo billaahi inaysan jirin qof walba wadankiisa baa u cad gabadhaas yar ee xale ooyeysay erborka saaka waxaa laga soo dejiya tikree waataa nafaan ka gelin xaa waaya dadkii taagnaaba iisoo sheegay xasan sheekh dalku iskama leh haddaba maxaa noo qorshaysan adeer bu-aale wiilasha jooga ayda ku jira annagaa dhalnay waa wiilasha yadii bu-aale kuraas inta dhiganno oo kismaayo ka coraysanoose waa xiliga jooga ka coraysano koonfur galbeed iyo inta iyo jubbaland oo dhan aan isku furanno doorasho qof iyo codna halkaa la dhigo midka buhood la jooga iyo midka puntland jooga iyo midka galmudug jooga hadeerabaan halkaasa la isugu yimaado wallaahi baanan xasan sheekh madaxweyne uusan ii ahayn inta gabadhaydu ninsa waa xiligaasaa u tuujinayo inta eeraborada ilmaha beerkooda laga dhoofinayo inta laga dhoofinayo daabkaygii la rarayo inta saakay imaaraad intuu soo luga baxsaday imaaraad farmaajo lama dagaalsanayna qaranka soomaaliyeed baa la dagaalsanaa kaa baa la dagaalsanaa imaaraad kaa ma u jeedaan baa la dagaalsanaa imaaraad annagoo soomaaliya diidnay ina farmaajana awaamiirta annaga aan laynu ku shaqaynay qofkii mooday inuu imaaraad inta soo dhawaysta shahaado lagu siinayo ruufiyaanimo iyo jaajuusnimo dalka annagaa iskale ina farmaajo annagu noo shaqaynay saan annaga rabnuuna noogu shaqayn quluubta yadii uu degay maskaxda yadiina uu u degay saa kale waxaad ogaataan shacbiyad markay noqoto cidkaa shacbiyad badan caawa inaan la arag ciddii calanka intuu u ooyay bu halkaa qaniya isaga dhiftay dhurwaayaa isugu tagay dhurwaayo aniguma waxaan dad wax weydiiyaa madaxtooyada hal nin oo hal beel ah intay isugu tageen oo ay ku shireen oo ay iska daba wareegeen miyaan anigu wax weydiiyaa miyaan weydiiyaa anigu hal beel shale madaxtooyada ka soo baxa dadka lahayd adeer xamar waa laydinkaga tagayaa oo wallaahiya oo wallaahiya waa laydinkaga tagayaa oo billaahiya waa laydinkaga tagayaa doorasho bu-aalaan dhiganaynaa bu-aalo soo xarun jubbaland ama ahan caasimadii jubbaland o dhan soo bu-aalo ma ahan adeer cali dheeran leh ishiinayaa aniga iyo asaga qarannimadu waa ka midaysanna soomaalinimadana waa ka midaysanna waxaan anigu saaka gartay oo aan diidayu shala isaguna diidanaa dowlada shisheeya naga daaya gabdhaha yaga yaa lagu fuulin saakasa waa xiligiibaa kuwii hubuura kenyaata ay soo dirsadeeno ee juweyri masafayni iyo jareerta ay soo dirsadeeno eerborka daagteen baa gabdhihiisaa u tuujinaya naasahasaa u tuujinaya xasan sheekhna waa caadadiisa in gabar inta lagu tunto naaseeda saa loo baquujiyo waa tashanaynaa soomaali weyn gabigeen saan u dhannahay waa inaan kor inta isku qaadno adeer qarannimada yadu annagay baadigoob naga rabtahay aan baadigoobno wallaahi baanan xasan sheekh madaxweyne lahayn haddaan orodkayga ku waayayo
أما أردت إذا أنكو وعيه أو والله بان الحين حاني ذنيري عبتو بانكي قرم باي نبتاح عقلي قانا إلهي بان كو عبدنا سادة علي قبرنا كما قاسي سرين عاونا حرال وحي وجرتا حسن شيخ دولة دي سي حاني ذيري داد بضن أو كاقيمة بضن أو كددني مبضن أو كاكرتب بضن بقى كان كسوا بابا إيه برا أرجع قلنا يوم والله حسن شيخ أنا متلوي الدين مايو أوساك أيا مفتي إيه كل قد العجية أي وضع ترتين إلا ساعتها محاني دين إيري دالكو وحي أباها يا إباد بعدو إذا مدوى أويا يان هبر يان واكو غفر يا هلا وعليكم السلام ورحمة الله
ما بلاش قاين كرابة عيدنكي هبرير إلهي إيه عذيق من بين ومش هيجي حالة قبلي يقص وعي تام بذا جوجي إلهي يقص ريا نماكي جوجي بعو عيدن تلعبي بيرة أنت قشتان قبلها عباية ديال أو هافة بس الوال كان كوز قشتان بكوز وعلى دي ذم وقتها إن قبلها عورد هذا إيه الله موجيو إله واك يقص ريا نكي جوجي ماشة كقرنا إيه مدوقة أجل هالكان فرماتش ما تشوقي وين رأيك تام لك إله واقع إيه قصرية Somalia, the La Somalia, Filla Somalia, what are you the La Somalia? شعب كان صوماليات بل يدرجوا له
ulubsada u hantay meelha ku furo wallaa u sabixi karin iyo billaahi iyo dallaahi hadduu baxana nasiibu la baxaya anaa runta idii sheegaya waxa soo haray oo kale aan sheegaya ninka la yidhaahdo sheekh cali daare sheekh cali daare dalkan waa inuu qabsadaa dalkan waa inuu gaalo ka horeeyaa ciidamada soomaaliyeed waa inuu isku duudaa aladheere iyo ciidankiisa waa soomaali maantay tolla ayay taagan tahayna waa inuu soo baxaa shalay wuxuu naga waaninayaaban maanta inaa haysta ha hadlanina tawa magaciisa yaan la sheegin aladheere yaan la sheegin aladheere ayaa madax u waddankan xalin kara oo cidna ka baqayn oo ilaa iyo meel walba inta gala ku dilaya ku dilaya aladheere ha la waco go-aalaha nala haqaaqo waa sidaan isku wada afkaarnay ina farmaajo wuu haystaa dafoor weyne iyo nimankii lacagta qaatay ee dhulka calankii iyo ciidiiba ku tuuray ee qalbada naga jabiyey hadduu xukumayo iyo afartii raacsanayd afartii qof ee raacsanayd wuu haystaa waana looga tagayaa muqdisho waa in looga tagaa anigu tala intaasaan ku soo jeedinayaa wax kaloo ii harsanoo hadda aan sheega ma aqaano keliya waxaan leeyahay soomaaliya ay kaca soomaaliya cidna eella idiima qudna eella cidna idiima qudna wiilashii soomaaliyeed ee ciidanka wada ahaa waxa hortaagana waa olawaaya ninka la yidhaahdo hebel qare hebel qare ninka la leeyahay iyo olawaaya xasan sheekh inaadeerkiisa iyo kanaasna isla hiraabo inaadeerkiisa bisway taasaa ciidanka ku gadoolsan yihiin sidaasaanaan dhuunqabata lagu sameeyey waxa haysta oo celiyey oo yir maxaa la yidhahda ma samaynaysaan mudaharaad ma samaynaysaan waba ninka yiri waa ninkan ninkan xogogsan oo odawaad leedihiin calanka beenta u saarteen xidigaha beenta loo xiray iyo ninka qaran leedihiin hadday run sheegayaan oo soomaalinimadu run ka tahay oo xoogga dalka midhiidiisa uu run ka yahay duur cad bay dhiilahay magaaladana waa badow doorashana dadka shacabkaa loo dareeriyo anagu shacabkaa u shaqaynaa doorashana loo dareeriyo ayay dhiilahayn hadday rag yihiin oo qabiilku ka maqan yahay sidaasay odhan lahayeen war runtaa runtaa sheega waddankana ha loo jaheeyo wan maan iyo wan mood ciddii rabtaa ku guulaysato jaraad iyo jaraad ciddii rabtaa ku guulaysato dalkana ha laga ceyriyo keeya iyo khawaadkiisa iyo waxaan naasaha gabdhaha ku dhagayaa iyadoon weliba u madaxweynihii ka bixin magaalada asagoon weli hadlinin nimanka nagu bilaabay inay naasaha ka tuutuujiyaan gabdhaheenna askarta ahaa waa wax idinka laydinka arkay wax idinka laydinka arkay weeye abadii waa idin salaamayaa adiguna inta iska daa allah ku baday soomaalidii ma aha soomaali waxa meeshaan jooga balse anu waxaan aaminsanaya haddii muqdisho laga baxo inay dadku miir kusoo degayo dadku miirka inuu kusoo degayo ayaan aaminsana halkaana waxaa nala ku xuuxinaya al-shabaab al-shabaab caawa waxaan ugu bishaaraynayaa meel kasta ay joogaan waxaan ugu bishaaraynayaa dalka inay leeyihiin dalkuna dabaqabsho u baahan yahay dalku inuu dabaqabasho u baahan yahay ciidan u baahan yahay sawaaxili laga cayri karo maraykan laga cayri karo ingiriis shaqadna kuma laha meesha nala ka soo gabanaya al-shabaab baynu dhiibaynaa wariya ka dhammaantiisa waanan idin salaabay waana daalanahay salaamu calaykum waraxmatullaahi wabarakaatu shaer qareeya maasha allah madibna idin gacmaha rabbigii idi abuuray ka baqo waxaan u hadlaynaa oo saacaddaa u jeednaa oo habeenoo dan usoo jeednaa waa dalkaas kama shaqayno mushaar kama qaadanno soomaalinimaan u soconaa waxaad sheerka ugu dhufan laadihin oo tuugo noogu soo qoraysiin oo adilo noogu soo qoraysiin macno malaha macno malaha habar yar ha soo qoraan waxa waa rabnaa ha soo qoraan qofka bilow aadanka wixii uusan ahay wuxuu asaga yahay unbuu kugu tilmaamayaa waa jazaakum ullahu khayran qofka wanaag soo qoro wanaaggiisuu qaadanayaa qofka xuma soo qoran asaga iyo karabigiisa waxaas laguma mashquulo habar yar ha ku mashquulin gadaal ha u noqonin waxaan qorxiyay kaa codsanayaa oo codeer kuu leeyo shacabka soomaaliyeed ayaad ogaamisaa idaacaddaadu waa inay free ummadda u noqotaa qodobka labaad waxaan kaa codsanaynaa wiilkaan ajaad leedahay adu wajigaaga yaqaanaa adu codkaaga yaqaanaa halka aanu marayno hadduusan naga raalli gelinin uusan oranin waxaa doonteen baan ama idin la-ay uusanna oranin waxaan halkaa u qaadanaya waxa uu laga caysanayo oo maxaa la yidhaha waddanka laga caysanayo inay wax ka jiraan baan habar yar habar yar habar yar wiilkaani shala madaxweynu ahaa shisheyuu la dagaalamayay waa kaa raalli gelinayaa waa aqaanaa waa runta waa kaa raalli gelinayaa wiilkaani shisheyuu la dagaalamayay dadkiisibaa shisheeyaha u naafeeyey waxaad adiga aad u jeedid in aan weydiino qofkii ma ahan
وحانا قدن أكوذا أويينا ويلك دين عيسا كايستا قف أساقيبا أجادا دلكيسي إنو فريسا كبحي أود وكو عليار آن لهين هابر ير إنان هادل أقدرنا معا لكن هادل كواحا كوان أكسن إنا ودنك أنك شقاء أن أقبرنو إنا ودنك أنك أمدى أن أشقين لكن عبدا ويلك اللي يسقطك هادنا دار مرة عنكرنو هابر ير قال إيا مسلم ويلك أسو أمك لهارين ما يا أساقو أساقو إنا ولي أمر أساق عبرير أساق عبرير عبرير Absolutely. مايا مايا بس مايا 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 إنا أنجا وحي نجا قلدنا أنجا أرادنا أنجا أنا الكربة ماذا حوينيو أنت كران كيس تان قدي وأوتشدك لبا لبا والقدود على الجرينا حسن شيخ واحد نبان أبالك أم الشرف نبان لقصية يا عذير تستور كعذير أنتو جوجي أنجا دوانا الوضع معي كي ماذا حوينا أشرحنا وعذيني بارح نبان أسقيا حل نبانا أسقيا ماذا حوينا وشرحنا لبا لبا والقدود على الكيري والقدي ولا أبي إنا فرمات شقت وكر يا رئيسة ولا الصوم مالي ولا سيسي انت ما واي سوق تاكل شعب كصوماليات ولا ماشي لو مامول لها يا الله اسكربا ماشي شعب كان لو مامول لها الله اسكربا وعن كل شيء يا ماشي لو هو مامول لها وما على يا ملحوينين فريسن لها او وين موتي وين ما لو قال لها شعب الصوماليين اذا كصوماليات سيقول اذا كانت عافيمات كقبته هبر يا انت عافيمات كقبته Absolutely. برينا وتشير برينا وتشير قبل عشرين كفرت اللي وقعد قلنا يا دلق هاي صعدن بإمارات كي يمد إير يمد بقرحي حمر لك وسنية دار كي ولا جريا دام كي ولا جريا إير باركي وحلاط نبت إذا ما وحلاط نبت أفريق حمر يا رأي واقص صلاة ورواح سؤالي قا ورسوم عليه وح سؤال
ما فرماجو ما كلي الصومالية ما كلي أيه مو مغضان ورآو الرجل اللي يردي آو الصومالية أوايل يعذره يعلم منه ما حكى عن فرماجو اللي ده آو فرماجو واد من كره أو دور في كره أو إيش أثر كره أو هذو هذا كبع أنا ما جي إسمه قال مياه ذلك ما ودي إنه ما فرماجا هيستي أيه ردي إنه وسؤالي نعم هاي هذا هو حق كل شيء يا تبقى وافر ما شطوم إذا الدم ما تبقى الصوماليات إذا جيسنا يا فر ما شطوم ويا إذا الدم ما بيكون سدي تبقى المعني سكرنا يا أو أي دون يا إنت كي نروح ما توصل هواريير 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 حسن شيخ يا فر ما شنو ما كلا سكير عادي كلا صدق هذا جدالها ونقولين een farmaajo dadku waxay ku taageereen waa gabadhaas ee caaw aan kaaga sheekeynayo ee shala awood lahayd ee priority lahayd ee maanta ayadii dabadii la jiidayo oo ninkii madawga ahaa ee afrikaanka uu gumaysanayo weeyo waxa farmaajo lagu raace farmaajo ee xasan sheekh anaga nooma kala sakeeyaan ee mid walba midna wadaniyada lagu raacay iyo baawirka ما هينو هذا ما هينو هذا ما هينو هدير ما هينو هاورير هاورير ويل كان انت سال عايي انت ساوح لقى الشيقي انت سال لها في الله كالصبح انت ساهبر والبقو دهار ريسي ايالا 4.5 باشانو اي اي بالا لها في الله انقع اسكالة كالصبح لها واقروا الى هذا لو اسلايا والكلمة وين ديك ما أوصلني وين داي وين كلمة ما أوصلين لا ما أوصلنا عدين وعندي ترى وهاي يلي صامالية عدا وقارا إذا كم قضيها فيرنينا واحد أذيك هوستينا نك جرواي مرك واحد صوص على جرواي وكي كلا ساك أنا إلى ما وين عن أي يكو والله شرا يا ساك في الله يسكو تجيو أيا جيبا يسكو عروري ترى لكم أجره أو أنا أدري لكم أجره ما يفهمتي شيادين هبري أرجع قلنا أيه هبري أرجع قلنا أيه هبري أرجع قلنا يوم مدح وينه وياه هبري وعم والله وضع الشيكي لكن عكوب بشارة استان انت بقى على الله فريستو كسما يرى إن لكينا يا عكوب بشارة استان إلهي أكبر آمين أبر يخ آمين آمين
دافعي انت قف دافعي سان درجليانو انت قف دافعي سان دلكاس قداعد دافعي سان اما قف كل هذا اما الشيخ هذا اما علاها هذا الشباب كانوا كبير يعني ولا ماذا ماذا ما كل البحر هلا قاعد تجي جاي الشباب كانوا كبير والله كلها ما شاء الله ما ماذا سوي عريسني شباب وادلين يرو وان دلين يرو عربي كمر كيلا قطعو وان ويلش شيء يدي يقولوا ماذا أها سوماليي عقلي يا أقوان تملئين بالله بقول يا طبعا مياليين حسن شيخ واحد دبان شيخ شريف واحد دبان تيس إسكاب الدابة لبابا بقول يا يا سقال كقفود أو ولا حلت دي بعندنا آه أنا جساكن نبدي تلي بس اللي قصة الله أنا وعلى ربع إلهي بان كبر يلبين يجرين قلم بدو إنا توي التام عالم وإنا أيضا كصومال أيضا بعد دوتشرو أيضا بعد دوتشرو أوتنا نجرا أي ترتو أو مواد الصومالي نم أي ترتر وإن ماشي اللي هو أرك الله ساقبته أوامير تشرع على وافتشيا تقولين كا إسكو يمدو ولا عندوين كواوين الله إنا أنا إذا طافن وبالله إنا أنا إذا طافن أنت عقل له إيه مسكح له إيه جراد له هذا وإنا جده أن السجون مادنا بقرا أن السجون إيمانه إذا بعد محي إيه تون إيه جده من شرب واحد كوك بصرة يعني بالجرس بعدش إيش إيه كان طيب ماشي حطة الحقيقة ضاروا على السجون تجيان وعلى جوه ده شرب يا أنت حمر أفر لي يسمجرتو إنت حسن شيق لشقينا يسمى جرتو إنت أمدحة شبينا يسمى جرتو هو يدي عاوة عن صوق هذا سادة علي إنت أس أوحل لبانا أهو أمد بمد كديك برنا بأن الدلي ضلك أيقا وعوري أولي والله بأن كان يراعين أو والله بأن مرايكا راعين ساكي الديارة إنت كبه مقري مال إنت يمد كبه مقري إنت أس أسرقوا إنا فرماجة شوق أما الدولة دو أي جوقتي أو دي دي سي أصغر أفر إلا ما تنسع قدود أن تشغن بالوق إنت اللي رجل يبالي ورياه والقضاء صحيح صومالي ساك واسو إذا تشده وإن ده فرايان اللي يقلني إمارات باسو أرضي ولا عران أهين ولا الكل ما إيه إمارات إله إبان كبر يقول كاقل القرير إنو ألا كل ده إمارات أنا كله غير مقدشة روحة للربا إنت أرطي إلا الله يو إله إبان كنت أرطي إمارات هداد أركتان إمارات لبا إنت هداد سرطان إنو وحد لموجي إنو سنكتغينين إذا كأنت نفتره إيه واجب كله تركي صام إسكو الشباب حرارة تركي صام كو حرارة إذا واع أما عندي سالة شوك أما قرن كان راح وأصدقائي أطالة ساكا إذا واع دو ويل شريرة أهلا أما ويل إذا كلا دو أهلا وإسنيلا ودن كواب بالبعد الله لكن إن أدار كيسمو إحي لنا يا عساقي فرحان قرأ لي يستمع أدار أنا لكو أروري إذا كا حكا لدى عدنين كل جي ميلاه آتشوكتان إنت كبحضان أو أغان دايسك أغتكتان عند الله فرته يا الله إذا كجرين يا الله إذا فورين قبل الصومال يدو تركي صام إسكو الشبا حرالة تركي صام إسكو الشبا قبر والبقية ويل والبقية انت كتكتان انت قبيالة كن نظيف كا انت قبيالة يسنى كتكا هل كا انت إسكو شبتان كبحا حسسي قا وغاندا إسكي ويرتي بلعة شوغة إيه شوار شوغة سو عاو حمر ومد شوغان كي ميلا قبا كان شوغة سو عاو حمر ومد شوغان ومد حتويا ومفرديان هاو شوغان إذا لو هكذا مننا تركي الصام قلع بس عالم كأسيا على قرطوبة يا مشاركين إذا كقصو قاضي أسيا سورة وواحد إذا كوكو كيرو دولة لا تسيان دبلا لو أنا قلينا سن لا عاوية أو ذلك يا جميس يا أن أقصارنا من ربنا إلى وحسن شيء قدان ملح وين الله ربي وكان بقى كوارو تيارا أنا بأخر سرين بقى وذلك سبب يا والله ولقى إيه الله إني أنا كلين فور إيفر إنتي أدونك ونور ياي هدان من تنا أنا قي إيه أديك حق أن كلنا الدولة دي ماذا أكو كلنا ما أنت يوم القيامة إسكو يديرينا ويركي وعضو كراعه قبضنا يدو هدا يكراعه أنا بابا كاي ما أول بقبر لجلي كل قدر هذا كان قرر هدا يكوس قيان حتى والله بعنا مل أتاجن تاي سمرين وحسن كوك سمرين وأمدي أدلي صي ذاك أتسلا دي شيء ومدي مساكين تأهيد إيه حلت بها النظرها إيه مساكين تأهيدها إيه مدول بأسقو طلايا كين يلي أبرتا مدحا لفرك اللي ويدا تبيي إيه همين كي مدك السلطان كاسم بلالشاء أدو ديري جرتي أو مدكي كلا إيشاك مقع بأسكالها أدو ديري جرتي وعيدين أدو ديري جرتي أو دادك أدكو بابيين جرتي أدير إدكو لاشقين أي سنبالي أما قوساء إسكو قبو أما
الكاكل فوتي أنا قبيل حق عن دقة لكن دولة دادة لا شقين ما يه فينا أبدا والله إنا لا شقيني مع صهري أبو ربا ومن الأسود داي إنا داير أواس ربنا كالك كيلو لا بد هذا مو أنا أفعيا والله وإنه منا عذير كي أمنا أبتقيا أبو ربا وإنه وعذير كي نكال إلى إنا داير أواسنا وأبتقيا وهو يلا إنا عذير كي بنا كالك صوب نيكو أنا محكو فلا يا حسن شيخ معرض الب دولة دخول كربشن كأه أفارق قبيلة استاء إدارتها ويا معرض الب السقوش مي والله يبان إن الله شقين أو بالله إن الله شقين أنت بيش ترى وين أي مدح وين كم مقطع أو أنا وأنا مدح وين أني ماذا كم مقرأي أو رئيس الوزراء أني ماذا أنا وأنا كم مقرأ الله ما حافظ هذا يسكون قد دنيا على الفار بنت فايف مرة به ترى رب الله كذي قد الله صار دارنا بنا كان الله نقص صندوق ده ورب على يسقون كأي كان والله أو بالله جب هذا يسا أكون جب هذا يسا يا دولة دني ماذا هذا كلام دارسة حتى أن قوة يا كل مرضى كتشرنا يكون مشرتو أو والله يا فوسي على جابة هذه يا دكتي حتى بعيش عالم كعلاه دي وابد دي دم already already بنجي هذا أبدون كركب على إذا كسي أنت العقل قلها أنت العقتي لنا والله صوري حسن شيقة وحكوش يا جاي بنجي قال عقت تعالى جابة تركب على لوجش يا جاي إمارات كأنت لقى قبته والله يا جاي كومي يا تارا أيلا أنكم مقنين أو إنا فرمات أصلاً أفكا كسارين بيمد والبا وراخسا ودقنتا وراخ دي الله سوري كوب بيجادي إي أوريجينال كادي دافع دينو دانا والله دينو أيضا عن أفرت إبداع داعا إي كساعة كفري سليسا إي عقلي أن كفرين إي مبدأ أن كفرين إي سياسات أن كفرين إنتا كساعة كفريستان حكولا داقان هورا محادو أهيد قاتل دلاء أو توقع باش عالم كرمكو شاكتي ساعة كرمين دا تالع لغوغو إلا علينا يا من دبانجيكا كتشرتا او دينا انا فرماتا انو على حبا وعضا كجلو با ساكنا لغوغو الى علينا يا دولات ان لا ديرينين دولات ادو سعوت الدولات ان لا ديرين رسيد كذا ان لا ديرنا والله او بالله او طالله اني سجلين نمان كماشا كشقينا يي كل قد وحي آيا نمان ادونك لسو شقايا وحكو صابرتاي رسيد اي علامات انت بودي بي آيا بايلي ساسو مدوان برسيد كذا وحي بانجيكا ما انتو كتقاينا تضبي الطبنكي بش على جربس ما أنت من سداد يا طبنبا تضبي الطبنكي بعلى جربي إنه بيلة دولة دي سؤال لصو حاضر تدين تسيد إنه عجع في الله الله عكت يصير لصو ما لقى لصو صار له ساكر أفك هذا الله ما هيو بار لمان عراش وها ما تاع عراش النار نكتي إله إذا كبر يا عراش إنا إذا وذا بررته إله ربي الرحمن كابا كبر يي إنا على الفور يتب بش عطوني مطانو عذر داودي سلوا يو إذن هرو إنف إن أوي حسن شيقاو بنكي غورا قوسا سي ويالان دولاد والبر ولوكو بيي وا لو ديري رصيد يلا وا لو ديري اكونك لعقت كجرته كو قمامه سيديني قول يا لو قمامه دولكا لو قمامه لعقتي وديده ان فرماج حلال ان قوتو او امدا هكدا ودغنا سبحي اديك لو غو ايمانايا ادي ان عبد الرشيد نفار قاد اهيدين صباح ساك انا ساسو اغاغا والله بانن كوبي يا تانا دولت لا ولغا يا الله انن عنينين الهينا والله هرتغا يا مالتي يوم القيامه لكن انو كاسو حصلا ايغا بدن كاسو حصلا ايغا بدن قرن كا ايغا بدن خولا ان هيلو غبدايده سومالييد اي لافيو تا غبدان ابريرتا و اهي او سنكياتي اي افريكان وسسانا سا او توجينين با ايغا بدن ويل كايغا ان هوسا اون دورسانين ايدان كا ee kor isku qaaday caalamka la xisaabtamay baarsabi ma ila socotaan wiilana qabyaalad ku shaqaysanay baarsabi saaka maxaa kor yaala caalamkii rasiidyadii markii loo diray oo bayla u diray oo original kansa waxaystay adna bankiga lagu dhigay sidii niqamaama id kugu imaanaysa iyo inta xamar aad ku maamulaysaan oo wallahi oo billahi inay si jiray ilaa adna dareerishan door shaqo fiican حسن شيقو إلا أنت بعد ما كي عكاب سوي يا رسالة ترى عبد قفي عطو دريري وحي ربع أيق عبد دورتان على الكود راح يجنا بتكلي دبي أنت يا راك هو في النادو نار أدو دي قاي أجا يجليان دي جت أنا وعن كلها نار باي ساك أجا كو جليان ساك نار باي أجا كو جليان بان كلها أنا وعطيك أو والله يا أنا دي ترى دي قو أنا وعن كلها نار باي أجا لجو جليان حسن لو كتشب نار باي أجا لجو جليان dad kuraba saaka lama arko ciidan kuraba lama arko dawladashisheeya waa diidnay
تضرب كن أو إيدنا أو وارن ما وحال الدقينة يا دتك يا جال الدقينة يا معلول حال هاي جي ديار ذو بابي إنا يا ميا عقلك وادي داي إنا فر إنا إنا بعد إنا شيقاو أجا نار أتلوا لقو قليا وهايا نار أتلوا لقو قلينا وهايا آخر أنا كم الدفاع يا أنا قبرك كل يا بقى قليا محاكويري أنا وآخر هذا هذا كم حياة إلما يقعد إهلا دوضت وحي سومال وي ساكا ودا أويسو عالم كرة وغن نبات قلي سو أدقى لقو قم صدح تورين نار أعقى لقو قليا وهايا هيكا تشوك انت اسوا انت الماء اذارك وقعد او والله يا ساكا ادكم مقليسة ما جرتو ادكم مقليسة هدي توران يا انتيل اقريو توران يا انتيل دي الاقريو برتا ام باكا ودا اوينا برتا ام باي هويا كستو صوماليا انت صوفري صوت باي وقا كلير طلاي اي امارات هدو نفلة يا متك ساكا كل فبيي دولة دادي ويلك سرقال كاواك اللي راي نض لا بلا إن بعض واقع النفار كفتيه سومالي كان واقع قنا هيا ما أنت لو وحورة عسكر كلا أودي له ضفار ضفار بلا إلمنا هيان إلهي كان دبا إذا كفر جاي إلمنا هيان قليل الله إذا كرد يا زلزل أدار مرة بنا الدولة لاش شيء مرة بنا مرة كان عيدا كيسة مرة بنا مرة بنا أفريكان أمس مرة بنا أمس أمس ولا إذا كبدلا يا مير ينو صمتيني بعد إذا كسر على واي أبغى كسر عليه واي وواحد نار تلوى كل جل يسدوي تستور لسان بالغ كسر نحتور من كسر يقول كلا دادي حبر وعري يسال قلت هذا ياسو عري قاسر ضفار بردان ترى صار إذا كذا كون ضفار يا ضفار تبصا ولا عن قين كواوينو هل كان عن إذا فضيا أربع لما نهيس كي ماذا أيد أيد بصي أيده أيده تشع الرئيس كي مادن تو قاين كاو كربشان يستاء أدل كادي الدين تقدر نعي المين يأدي كم ولا عاد الله إذا كل ذو عذر أن دا ولا هين قاضى إلى هيبان إذا بري ولا هذا آمين ده حك بقي للي آمين ده كقبت آمين تا مصيبة الله أكانو أنا قاعد نبين ولا حقيقين أو أنا قاعد نبين قرني ماذا يدي دوجن oo anagoo dambayna wala aaseene ilaahay baan ka baraya ayaga iyo waalidintood iyo waxay ka soo iskumeen in cadaabta jahannama alla ku hoobiyo calool xuma inay u dhintaan baan alla weydiistay maali walbaalkaas naagta idinkaga adintaa waa aniga naagta jabhada inta idinku kiciso idinku samaysaawna waa aniga oo wallaahi ya war maxaa la isku buuranaya subaxaan jifray ma aan saakay هاي أول بصدم يا طوسر أفرت السرير مريسا إلمي واقرن حبسي أي كتران كو على قرطي كو على بابي برلمان كان أو أيني إيه الله إلما يا برايا مقصرين كلون كيوعنن يا حاس كيوعنن إلما عبد أن يد يا اللي كتبيني سو ساعك بدي يقو ما إدنا شوين ولا عاد إلمي إني أديك بشوف الله هيد كسيو هاي بدل مرار دلع واقول دل مرار دلع الله هيد كردو هاي بدن قلبي تبوا كل دنا قلبي الله إذا تبي هاي بدن هاي بدن هار أتاق وكل دنا هار أتاق الله إذا كل سعد يدي إن إلهي بعد كبر يا كوض بق أو كوض عبد صد دافار يا دافار تبص على شو وشقى استياسو ساك الصبح ما هن هل كان بالله إذا كعيا يا إذا عدا عم بافرن سنسل إذا كجس هذا قينا سه أو والله يا حسن شيخنا نارت فراي وكالي دي يقول دي ترى سكا نارت ساك فراي وكالي دي نار حس الشيخ ساك النار بعد لبعض اللغات وكالي دي ايدنا بري يوم القيامة ايدنا كساريني ساك انا حقوض انت قبر ونين ادوني انت ميل فريستو ايشاك ان افريكان انت ميل فريستو وليغنا ايا بري وأسكنا كله ويني أنا هاصل إيدي والله إذا قبروا قبر إذا ضيق الصهر تأنا يلين دل كي يقوى أودي ما نينا حسنا أرما مضل أرما مضل وريا كال باشا إذا حب داق الدار هو يداق الدحر
فهمتين محايدين إري إنتي هاي أويس أو رفاضيس أو نبتونيس أو ميل والبقية تاقنتي إله محمد قالقا وكبار تسرح والبوايدين عبارينا لبدي نبقل يطبكي آت أهيدين ولا يعاد إيا مصيبة أن أمد قبيل الله إذي كل ذو حسن شيخنا ماشي كوة للعيال الله الدولة دعني وربض الله مربو دقاتي دوفار باري هدينا إسكدبا وراك وصل إذي كل عينين عرى الله دقاتي سوى حساكي يسو إذا كنا بناك ما دردوبنا أيقونا كما صبي وريالا بناك دردوبنا أنا تركي صوم قلع تركي صوم قلع كلا حرام اكو كلا تقوري عاد ما حاولنا دابتين افقوي ما حايدن دوبي سا اوسي سعطان تركي صوم قلع حدا يفرحان قراري ادار كود ايه اوسو هرايان ايه ايه اوطان لو عيدا نمضا ايه كبح عياني انا قويل يلا قراد اللو دي باول بحساب يقوم يفرنيني ما لا سعطان ادار عيدا بكو عبحو انتان قبيالة دقابين هرا عبحو بو اعلان ولا تقينا كراس ترانا لو دي أيضا الشركة كوكب سرينا محاجرة ويلك جوجا ويلك أيضا كنت ترى صامدا أنا قلت لي معهن ويلك يجي معهن ويلك أنا تقيني ويلك يا الله يبقى أنا ويلك يبقى ناكت معارضين مي ويلك والله أنا ماذا يدي عندي ترى يا ويلا سيدي ويلا سو عندنا وعيهم واجي يقهروا إنا فرما تمر كوت جوجا وندي والله بارو وندي ما أنا أنا أسود تبيني ويلا سيدي بعدي ترى أنا ماذا عايو أيضا كنت ترى صامدا أنا قلت لي ما ترى أيها إيه أنجا تسكن ملبان لك وضع يا دبل وأول على بينا يا كحجة دلك مورك يا تدلك كحجة يا شعر دار مورك يا تدلك كحجة مس أسرع دلك إسكالة إلى هاي بعد دلك أسرع إسكالة مرة وعيدا كمريكا مرة وإمارات مرة بعيدان إتكياتي هو يدين يا أبين بوسي بألا فريسرين كياتي وإيه وإسكو كايا كينا ألاي مدابا وعوير وعوير نكي قبتي بلا أرقو يروابا قرات فارح ساكا أران كياغو يقراني مضا يضو إلي باب أضي باب مدابا وعو لي رئيس الوسارة الربا أوكي متكلم كسنات تاريخ دو ماساس أن كقلني ماساس أن تاريخ دو كقلنا الصومالية مدابي أو شل توقها أو توق دابا نرفعها أو توق دابا كدلاءها أو توق رأيي قربها رأيي كسمايا شعب كودي صالقيها باساكا وحو كو قرقرطمية رئيس الوسارة الربا كساكايا أدار كسمايا القود دابا مرينا يا أو والله يا أو بالله يا تيواجي صلى الله يا دادوينا فرماتك هكا تجي هدا بقى رئيس قوة تجينا مركاسا كوفر قلبيت إيا أنا قوضا سعنا استيجر كاكا سماينينا دولة نمبا وين لح قبل مركا إسكو تكتو أقسم بالله أيادا دولة كوين حمر كوين أه لح قبل دقماي وين حمر لح قبل بالا إسكو دريا لح قبل مركاسا عاصمة دانا نقول واقعي أنت مقع لوبعي أو والله يا وانا كوكو دا تشرنا والله إنا أنا بين شاقين وكوكو دا تشرنا حمر حمر البن لو يرادا أهل قصوا بحاية وانا بذا إيا وانا الدلاء لو يرادا أنا الميرا ومضا دان أصي منطاي تلعي ترين اللي وذا تقيا إرابار وينا والغا حريقيا والغا سماينا يا والغا نيسا يا عاسمت بالغا نيقيا بد إيا وبي إنتبا إيا يضا إسكولي عاصمت دان نالكو واري انا لكدلي انا لكدبي اللي يري سراكيش ايغو هيستان او ملحدي اوغو سريس دلكا ايغو هيستان مالي والبحن ويل او مدحويلها او ريبان جري وار هايدي كشقايا اسكا داي او اسقو عيلكا هلكا او قبا ان وندي تشقدي هلكا اوغا دوفا هلكا اوغا بخاي ايلا ودا نوراي سنه او دسي اي جيدكا ادونكا كبخايا عربكا كبخايا مرعاتك كبحية أدو يلا كبحية أنت ويلا لا ديبي سال لاش اللي يالك ويقول ديبي هكو حاري منا أفرت كل سعطة دم شديد إيا أدو ما هكو حاري منا أنت اللي قل عيال قلت تصي سبحة كتك يسر إيا يضفار كاكو يلا هذا المدابي أضيق بار لما كايستا أفر ناقضو إسكو كينا أفر أسا ده سيارة جرتي إبراهيم عصب الله يسي ما أنت رهيك الدولة نات أنت اللي قدي جاي با إلهي ما كنت أرتي لما برتين كأيسة وحبة كبريينين
أوتوماتيك ما ميل البصائص كفريسة بريكو حارة ماذا بكو سو حرية تاتوسا كوكو حارة داريو وحلا أن أجينو أنا ونما أجسوا تجي بدلان أو يري وحن سارة يعينا فرماتش كو سو حرية هل كو حارة إسلام أجي قبل أجي أنت كنت أجي هذا أيه ولا بري بركة كعكة تجيس أما تجراه بيه هاي هذا أنا ولا كربيت كان دير هنا لا إله إلا الله محمد رسول الله يا وروا الله يا رب وما ذوا يا بتي على الدولة دار ربنا دار الشقف يا دار ربنا لبا إلى كرسي يسكو على السواد ديدني وادي دي لبا إيد أو كرسي يسكو على الألسة أو كرسي أيلا يسكو بريوتة وادي دني هل كاسة كبحينا هل كا مرة عوينا ما ويان ويان ما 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 دارودا ما ديرا ما باس تشرر وينا ما باس غير حمراء ما كل قوت الكاسان كوضا بحينا اولي لينا او والله يا ادي كل شقاي لي اركا كتي ما دوا كوضا الى علينا باس عالم كان مال والبورقضا الله ديكي ويحي عاد بحسان انا فرماتش شقا كمالها الوير ولقا متك وحي عاد بحسان هذيك يا حصه شيخ باي قراك هاكي كذا المركي لو اخر يانا وحاب لي الواب التوك با كرابشا واد في واب التوك اكو صو صو رطي حي مع عشان كوي كوكار حي مع عشان كوي كوكار حي مع عشان حي ساكا عنين حي ساكا فائدين ورياض برنامج كقاده وفلو ضها جاي حافظين لك حكمي حرايا يسالوك دوغانين والله الدولة لسينا اي بالله واتي إيمانك الله إيقا قادة دولة لحدة إستيج أو إسكو درمي صالة إسياي دان لبدي نينبوض إنكو أرقام كو إربين اللي إيقا سويارة دادكو واتك الشدين 4.5 مالوه البقيدان لغو إيرا إستو بأس عالمكو إنتاي دادكا كو سوء نحط طورتي ليرا هالكان هلا فقية دادكو واد ديدين والا ديدي قفل ما وحو ربع الدارة شقة في عضا إلا وما ويل شرارة كو صبحو إلا ما صبح ساكي أنت أضيع الغود أنت أتكسر بحد هو كارس لكن أنا جواد ديدني دار شدد بواد ديدني أني ما كعالم كأو أيها كل قط أي ربان إن كان يا المال هو قرتو أو بيرك المال هو قرتو أو دائما كان هو قرتو أو داب كان هو قرتو أنت بواد ديدني واد ديدني سومالي نما ربنا دلك يا جواد الدولة ده الدون كله كان قادر ربنا دلك يا جو واحد ربنا النار هذا سيد أمدوا أيون الين أحدود هذه سلوك النبض قالوا تدوا هذا كنا إذا كان الصعود هذا كسماء الله صعود هذا إن شو بلان تدخل واحد قيوا شلال كل قشبتوا على الوديدني أو والله ولا ديدي حمر حتى يو كان الدين ربنا سلك أمريكان ك الله بارا يا دار كل قو قرنية أو دائما كل قو قرنية أو قبل الله قشل لقو قرنية أو ويلك خريس كل قد يقول لقو قرنية أو قبل الله سبيان كل قد يقول لقو قرنية بروح على الرأي سات هذا لون دريو نجبا حالنا توجا توجا تشي توجا توجا تشي عيال كي يجي أيضا كها أمي صامبا ما راح لقو قد يجي عيال أو كبا حماسة سردار أو كبا حماسة إسكتش ما تركس تركس صام كحرادة كحرادة حراداس أيال هالك أكو حرادة يا الله إذا كنت من ملا ورياضه كحرادة حق أكو حرادة عروض قبي جسد ودنتين هل قف وشقينا يوتيرن إنا فرما كنا تركي سام هؤلاء بو القديم التركوب كود هؤلاء بو ده سبت إنا بل بالقف كل مشار سينا يو وسارة دي وشقينا لها أدم كي وشقينا لها شعب كي وشقينا لها برشدي ريت كمشار كودي ما شار ككين تلا سوينا والله نار يفرق هو قليل وقع بي قد بي تتنار الوان جوجل يا وايا اري كتوغا كو نارا نور نارا نور جوجل يا وايا كتوغ وكتوغ اكي رير مدو كنا واكو قول الله يا وكتوغ نار بالا بدل قول جوجل يا كتوغ والله او بالله بعد الهراء ونقاتشن الدولت محان كو يري حسن شيق ايقا جارسية ايقا قالا ديسي إيجا جارسية هو ركع ياتا بقصليه وانيكنا يسجال قنيكنا يا ما قصير بنا وضنا أنا قدن
وريا حسن شيقو عريقة بساكة انت الدنيا كوصة بعض إنو ششاية كودني وكود دبال كاد دبال دبال واكسو هور تيدي لو تاويل يا ولا البوايا ساكي أنا قال إسكو كاية تبنا كياتك نكرا واي محوني كناية إنا فرمات شسو عالا كاية عيد وحكو مالي سو مدحوينا إني معهن وريا هذا أسمات راهي ما أظن لهم واعتقاد كمال البكسو الدقية انت لقام عاشينا هو يوينك مساكين تا يقولي أفرت بري انت حصلي اي المهد اني مكو هذا اوش قيستان اي المهد اسكولة آدين بعد عقوبة وكاد سنة ساي سادا قادك همورة كاياتو دوفار دوفار نلسن برا كوري دالك دادكي اسكالة هباين داكو قايا دولة تا يدو واكو ديدي شعب وينها الصومالي يدو نباكو ديدي ساكا صبحي معهن فوسيانا لوك لا قالي تري اديك امينه يا فوسيه لوك اسكولا قيلي تري اديك يا كان عبد لوك اسكولا قيلي تري ساكا صبحي معهن ساكا واسا ولا تشدنا واسا ولا تشدنا ساكي صبح امينه انت ويرتي يا فوسيه اي قليس لا قالي تري ورقه كلا سعي عن تري حوقا كلا داسن تري معهن والله بان كنت أرتي إيه بالله فتنجير عبرتي قشا واكسو ساريا عبرتي فتنجير قشا قلنا كان أفرية ولي قينا الدولة دينا إتاقي ريس مال نبات إيه نرالو نسان قلنا أقسم بالله العظيم إنا نان إذي تاقيري حان إذن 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 تاقيري مينو كوالة تشان سنة إذي سوودني مركاسا واحد نوغوتي مادين أمانو إنا نحجنا أمانا إنا نحجنا مدح تويد يا قرع بدن بنكي يا ساو عاقاقا كربشن او على دغالني نظيف ميل اه او ودا قرع بدن وراقي او مدح تويد انت صار لا اسكو ودا صاري دوله دوله لو كلا رسيهي قدر انت صار نغلا دحيسا امارات كتاسانا دحمرتي كياتي كتاسانا دحمرتي او ودا ملف اه او سا اسكو ودا ور صارنا دوله غلبه مقعيد اي كو قرنتا ساكه ايغو تيمد واحد ايغو تيمد بنكي بوخا واحد ايغو تيمد عيد الصوماليات او قروح بدن واحد ايغو تيمد ويلكا يلاد عوسكا انت الله صو مسافريو لعقت اللي قرر انا يي وساكا اتشوتي يي وريام الله يمرر تاماية ما ديد دي ها تك ادوغا اللي عذابي حاكو اري كي قيلا يرى نظام او قيلا يو قروح دو دي واحد اركتي يسايو اكاين بعد ايغو تيمد كوربشن ادعو انتين مالي ادعو لده ولده انتين نقو ما تشلتو كل جاي عاقرا الى انه وده ورتقينا ساكه انت صاد ايغو تيمد ما حلا غاربا وحوا كما قبا كرتيد باش عالمك وحي كترنو امين ستيف بالغير ساكه الصبح هل لو نقض الدور شقه في عود ددك تلد دلك لو ديبي هل كينا لير كرس عسال او صار ددك كيره مرك سمعت هذا حماتي يا ميري كرايا سمعت هذا حماتي يا ميري كرايا أدب بارت إسويدي أدب مانت إسويدي يا سمعت هذا حماتي يا ميري يا أدوك بساك إسويدي أفرت جساك عجل يسر بنك إنه فرماش إنه بحوي وذا أجيره لعتي وان قلتها يا كي عمايا معوسيانا إلي تشرا كميد أور إنا بتقاي أها قارة كيات السراحة كميدة هيا لعبتي إماراتك لعبتي إماراتك واتا الله كده قد قد درن دير عريا الله إذن بين عالم كورنا نوالو صوري يوريد ناشن كي نحتا الله لعبتا إماراتك إيا بنكيكا كتا الله أنا دولة نماذا إذن فهمسينا يا إقبرت والله أو بالله إنتي عدد لك تاي أيديو ولا قد يدعي كسا ورانتاي والقد او كو حيسن انت با اقسم بالله اليو انك حتى دحت الله اي عنا تم شديد عنا او ما لوسر عنا والله او بالله وما شاء الله كو سو خير لها الله ما حان دبك كتشاغا ايدي اري الله ما حان نارتان كتشاغا ايدي اري دولتنا ما اناد ودان هويد باي كتا كوي ارغي نقلنايي شلي مالنتي شلي هاي دوارن هدلواي إلا واك يقصر راي هذا البواسور رقواي كو قري لبا قري صدح قري أفر قري شن قري باحولا وحيو قلت إنا فرباة شابو
مركي لا يسوي ديالي وربال حرام حاب أدشين إنا فرماتشات أو إنا فرماتش محوك هايست هالقف أو كتواب والي وي وانا وضع حلني وانا قال كابنا وسيري ربان وسيري قال كابنا ربان وإهلا دا إذا كوي إهلا دا إذا كتشرة توغاين وضع توغاين وضع أهبا كتشرة إلا ودان بيشيغا يتانا بيجي كوي إبدا إذا توغاين كتشرة وسير باندا دارا يا دارا يا وسير باندا دارا يا ويرمت وحب رشاد ديل يدي محاجة قري مال بان اسكت تغي يا مشارك يا بان اسكت قري وغير بقو يا كوري تتكاسو صوتا توغو صوتا ادو حسيني سأكو آميني سأعو الاركي اميو حداد ادو يكست اخرسيت هل كان اكو تشوغا قري دار باسا دبل اد كغو ود غلينا يا هرو فرو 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 اديغا يا ابراغا اي حسبي سي مخو اها حسبي غا عمر تي بي الفتا اها هرو فرو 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 و ابا اد كد دري يا مش صومالي ويلي طشدا ب على ديغلينا نسناتا ديدالي ادنا ديت سرينتيسا سناتا نديدي ادنا ديت سرينتيسا هل دبانكي أنا يقدري وهي شعب وينها الصوماليات قدرين وهي إيه أوه يا والله بأنا قدرين هل دبان أنا كل بنيني وإنا المال وضع دريرنا أو والله يا وإنا المال إنت أدريرنا أم بقى نحفري سنة أم بايد نبقر تبصو سيسنة كفر قلبات أدر إنت عمر كان نحستاقنا كسمايانا إيضا إنت قلينو أنا كياتك جوغل لقبوبي أدر سواد إنت أصصور نافني لما الدولة دو إسرد كبير الله عاصمة دانا ميل آن كاتيغانا آن كويشينو ويلاش أيضا كتري أنا قونا ولا لو بينا بكوس أيغانا دالك مسؤول باكا سارا أنا دالك مسؤول باكا سارا حاني سكواي سانا مساكان وحان راعا انتا كسو لحدا ويلكا سوماليا عن كسو هار با وحان راعا ننكا قوانا يدي انتو مركاي دقاخدا انتو مركي كاتيغي مركاي دقاخدا بالكي استيكعيي هدورا بانا لوقا انتا لقلا كفوليا ونعيدو كعلي ما راعا والله كاسا راعي وبالله دلك انا عليه توغني ولا دلك كسعتنا بات سبات سن وكين يا وشيقيه الهي بان اوغو دوانا يا رحماك ها لما بري صدح بري اشم بري ما تشوكتد تمن بري حتى ما تشوكتد اسم دلك ودلك كن حي يا دما مولاي يا دما مولاي حبر قبيال الله يسر او عرضه تشكتم يا ماموليسا نو صومالي وين بقى مامل كاربتا دي قضي أدو أد مانتا أد شاكتاي نار تيان أغاه لقوك قلين باي مانتا مريسا مراعا يا مرك قواتا إذا ير إيه ويل كاي غير إيه سالي صومالي انتو أها أمي صوم أي كبقي سي بناك إستاكتاي إنا تساك كركودي انتا جبي سي خلا دا حرانة جوك ترى ساكا أي فرحي سي بودبودا يسو أو سنجيدي حرانة يسو أو دالك ويل نقصو دا عاي قادر والله واكد دقال لما ينا أو بالله واكد دقال لما ينا آنيقا كالي غينا معاني ويلا شدنا ماتو تسوشل ميديا كتيرا وضع أذكر رضع قبدا هو يوين كأه وضع أذكر كأه كل جين أو اسكو دوبان والله بأننا تاقيري هبين كي حالي أها أنا أويا يا هلكا كبحة والله يقول صون نقضي قبلي أويا يا مركان دقيستي أنا أبا كبقي هار أتاق إنو يقول نعو وحانا أقبقي وحي أهي قبض ير أول بأنو رفعت كأي عيل كقبي أو تدبا ويل مالو قدري أو ويل كلا مالو قدري انتو تشوغي كليا ودوين كلا مرة يا ساكي أسكري قعوة على الأوستي وسوع علي شان دولار إيه 8 دولار بيقاتنا يا أو والله يا أفر إيه لو تسع مجر مني كاسا مالو تشوغا مرك وأقبرنا أنا ميا ورنا الدريري حقا نقول دريري نسا الدريري حقا نقول دريري نتشايا حقا نقول تشهي مال هدا ورير ستي ضد قرن وائد إيري نبي عليه الصلاة والسلام يقول مال هدا تكون يرتوى اللي قاها تشرا لما بقل أو قفض أو كتاب لمري يطبع قفض أو كتاب لمري سو ما تحار كي يجي قدال نوم عصين وحن وتشجنا ماش واقر درة واقر درة عد أم بيلا يسوق صوب قبل حسن شيخ دل ما معمول عيو ما أنا معمول كره حد وابد ترى يوم مدعو بلاء يعني ما معمول كره هيا نك ما علينا له عبد ولا مركو كير محي أي طاري أو كير إلى عبد الرشيد أو كير صدق
ينتانتي إمارات ويا هنتي إمارات إمارات كي ساكن لا تجوعان أودي بيا هاي جمل بطل أكو يا لالور إمارات سوق أكون أي قد شو أو ملاي جود أو نقد ملاي جي جيب الرتا إمارات داب كي جيب بريو نكر الرتا إمارات هاي كو يا شل حرقة أنا وأكواي ما أنت نك بالك ساقشتي أدر ماشي الدولة ما تعلم مل وأنا أحسن أول تجنو أقويان إيه إمبارك أنا تسان أونهاي سلام الله عليكم نه